салом шунавандагони азиз, охирин таҳвилоти тоҷикистону ҷаҳонро мустақиман рӯи мавҷи радиои Моҷир манзуратон мегардонем. имрӯз 9 июни 2020 сол аст ва хабарҳои рӯзро аз тоҷикистон шурӯъ мекунем. дар рӯзҳои наздик мумкин аст ки масҷидҳои тоҷикистон дарҳои худро барои намозгузорон кушоянд, вале кушода шудан ё нашудани дари масҷидҳо аз вазъи эпидемиологии кишвар вобаста хоҳад буд. дар ҷаласаи навбатии шӯрои уламои маркази исломии тоҷикистон ки рӯзҳои наздик баргузор хоҳад шуд, масъалаи кушодани масҷидҳо баррасӣ мешаванд. дар ин миён аниқ гуфта намешавад ки масҷидҳо кушода хоҳанд шуд ё не. мо интизори гирифтани маълумоти вазорати тандурустӣ дар бораи вазъи эпидемиологӣ дар кишвар ҳастем. дар асоси маълумоти онҳо мо тасмим хоҳем гирифт, менависад Азия Плюс аз қавли Сайид Мукаррам Абдулқодирзода, раиси шӯрои уламои тоҷикистон. ёдовар мешавем ки дар тоҷикистон масҷидҳо аз 18 апрел баста шуданд. шӯрои уламои тоҷикистон баҳри пешгирии паҳншавии коронавирус дар масҷидҳои кишвар гузарондани намозҳои муштарак, намози ҷумъа ва таровеҳро дар моҳи рамазон манъ карда буд. рӯзи 4 март шӯрои уламо ба сокинони тоҷикистон тавсия дод ки ба хотири пешгирии паҳншавии коронавирус аз намозҳои муштарак дар масҷидҳо худдорӣ кунанд. танҳо ба намози ҷаноза истисно шуда буд, аммо аз 20 март сар карда Кумитаи дини Тоҷикистон эълон кард ки сокинони кишвар метавонанд дар масҷидҳо намози ҷамоат хонанд, вале пас аз як моҳ боз дари масҷидҳо баста шуданд. дар ҳамин ҳол Ӯзбекистон низ баъди 80 рӯзи карантинӣ рӯзи 8 июн дари баъзе аз масҷидҳои шаҳру минтақаҳоеро ки вазъи эпидемиологияшон беҳтар аст барои намозгузорон вонамуд. дар тоҷикистон мемонем ва аз душанбе ба вилояти мухтори кӯҳистони Бадахшон меравем. рӯзи душанбе 8 июн раиси вилояти мухтори кӯҳистони Бадахшон нишасти матбуотӣ оростааст ки дар он вазъи эпидемиологии вилоят ба хабарнигорон маълумот дода шудааст. طبق آمار ارائه داشته رئیس ولایت مختار کوهستان بدخشان یادگار فیضов شماره بیماران گرفتار کرونا ویروس در این منطقه کاهش یافته ایستادند. همین طور در روز یکشنبه 7 ایون تنها 19 نفر که در آنها شبهه کرونا ویروس دیده شده است به بیمارخانه‌های ولایت انتقال داده شدند. هنگام پنهان شدن این بیماری در ولایت مختار کوهستان بدخشان 1506 نفر با نشانه‌های بیماری‌های سیرایتی تحت نظارت طبیبان قرار گرفتند که از این شماره 1113 نفر یا خود تقریبا 75% بیماران پس از طبابت از مؤسسه‌های طبی مرخص شدند. اطلاعات داده است یادگار فیضов رئیس ولایت مختار کوهستان بدخشان. همچنین خبر داده شده است که در ولایت مختار کوهستان بدخشان از کرونا ویروس 22 نفر به هلاکت رسیده است که سطح عمومی فوت در ولایت 1.5% را تشکیل داده است. یادآور می‌شویم که طبق آمار آخرین نشر شده از روی معلومات ها در مجموع 48 نفر از ویروس کووید 19 در تاجیکستان به هلاکت رسیدند. در همین روز نیز وزیر تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان با طبیبان لهستانی ملاقات داشت که طبق اطلاع دفتر مطبوعات وزارت تندرستی این گروه طبیبان از بیمارخانه‌های ولایت مختار کوهستان بدخشان دیدن خواهند کرد. شما خبرهای این ساعته را مستقیما میشنوید و از تاجیکستان به ولایت سمره روسیه برمیگردیم. تفتیش پرونده جنایتی نسبت یک شهروند جمهوری تاجیکستان که در استفاده حجت رسمی مقامات وکالتدار دولتی به طور قلبکی ابدار می شود در ولایت سمره روسیه به انجام رسیده است. طبق اطلاع پروکراتور نقلیات منطقه ولگا هنگام تفتیشات پیشکی معین گردیده شده است که این شخص هنگام تفتیش حجت‌ها در فرودگاه بین‌المللی کروموچ کارت مهاجرتی قلبکی را به ماموران فرودگاه پیشنهاد نموده است. در نتیجه سنجش و تشخیص دادگاهی معلوم گردیده است که کارت مهاجرتی این شهروند تاجیکستان قلبکی و ساخته است. این زمان پرونده جنایتی با تصدیق فکری عیبداری از جانب پروکراتور نقلیات تصدیق کرده شده برای بررسی به دادگاه ناحیه کراسنگلینسکی ولایت سمره فرستاده شده است.
انتظار می رود که وزارت نقلیات فدراسیون روسیه در موافقه با مقامات روسپاتربنادزور از 15 ایول سال روان خط سیرهای هوایی روسیه به کشورهای اتحاد دولت‌های مستقل را برقرار کند. از جمله در نوبت اول پروازها به ارمنستان، آذربایجان، بلاروس، قزاقستان، قرقیزستان، مولداوا، تاجیکستان و ازبکستان از نو گرفته می شوند. در من بعد گشادن پروازهای روسیه با کشورهای خارجی دور نیز در نظر است. تخمین می رود که در نوبت اول پروازها از شهرهای بزرگ روسیه تنها به پایتخت این کشورها انجام داده شوند. غیر از آن اساسیاسیون شرکت‌های سیاحی روسیه خبر می‌دهد که از 15 ایول توصیه داده شده است که پروازها با یکچند نقطه‌های دیگر بین الخلقی نیز گشوده شوند. روی خط کشورها از جانب اگنتی فدرالی نقلیات هوایی و روسپاتربنادزور معین و در موافقه با حکومت فدراسیون روسیه تصدیق کرده می‌شوند. خبرهای روز رو ادامه میدیم و برمیگردیم به دوشنبه. کارمندان اگنتی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسیون جمهوری تاجیکستان راهبری خدمات طبی یکی از قسم‌های حربی وزارت مدافعه را با گمان قلابی بازداشت کردند. در این باره از خدمات مطبوعات اگنتی مبارزه با کروپسیون جمهوری خبر دادند. مرد به آژانس ضد فساد مراجعت کرده است که سردار خدمات طبی گلنورا کنجایوا برای آزاد کردن خویشاوندش از خدمت نظامی 30,000 سومانی طلب کرده است. گمانبر شده هنگام گرفتن مبلغ پاره در جای حادثه دستگیر کرده می شود. نسبت به گمانبر شده گلنورا کنجایوا طبق قسم 3 ماده 247 قلابی کودکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایی باز شده است. این ماده کودکس جنایتی تا 12 سال زندان با محروم کردن از حقوق اشغال منصب‌های معین و یا مشغول شدن به فعالیت معین به مدت تا 5 سال را در بر دارد. دادگاه منطقه هنپین کانتی ایالت مینسوتا شتات‌های متحده آمریکا با پلیس شهر مینیاپولیس استفاده همه گونه اصول‌های نفسگیر را پس از حادثه مرگ سیاه‌پوست آفریقایی جورج فلوید منع کرد. پیشتر خبر داده شده بود که مقامات مینیاپولیس درباره منع استفاده از اصول خفه کردن راضی شدند. دفتر حقوق انسان در مینیسوتا نیز این تشبث را دستگیری کرده است. طبق حکم دادگاه در مینیاپولیس استفاده هر گونه فشار به گردن و خفه کردن دستگیر شده و یا گمانبر شونده از جانب پلیس هنگام بازداشت قطعاً منع است. غیر از آن که هر یک کارمند پلیس وظیفه‌دار است که درباره همه گونه حالت‌های غیرقانونی قوا هنگام بازداشت گزارش دهد. جزا در حالت بی‌عملی نسبت آن که در مورد استفاده غیرقانونی قوا از قرار سود برمی‌آید وزنین خواهد بود. طوری که وکالتدار عاید به حقوق انسان ایالت مینسوتا آمریکا ربکا لوسی را قید کرده است. این قرار به تغییرات فوری بهبودی در حیات جامعه‌های محلی و اقلیت‌های قومی آورده می‌رساند. گوبین نوبام گوبرناتور کالیفرنیا نیز قبلا دستور داده بود که تعلیم کورسانتان اکادمی پلیس را عاید بازداشت به طرز اصول‌های خفه کردن و دیگر چاره‌های خطرناک به حیات و سلامتی انسان‌ها قطع کنند. پس از مرگ جورج فلوید سیاه‌پوست از دست پلیس موج اعتراضها و تظاهرات در زیاده از 180 شهرهای بزرگ ایالات متحده آمریکا فرو ریخت. به ترتیبی‌ها و تظاهرات گسترده حتی در اطراف کاخ سفید در واشنگتن نیز چند روز به عمل آمد که ماموران محافظین کاخ پرزیدنت مجبور شدند برای سد راه تظاهرات را گرفتن از سربازان گارد ملی کمک درخواست کنند. و در آخر به کنگو می رویم. در جمهوری دموکراتیک کنگو خروج نوی ویروس ایبولا به عمل آمد. در این باره با استناد به سازمان عمومی جهانی تندرستی رویترز خبر می‌دهد. طبق معلومات سازمان جهانی بهداشت در شهر مبندک 12 نفر مبتلا این بیماری بودند. همزمان در بدن 9 نفر دیگر علائم ایبولا را تصدیق کردند و 3 نفر نشانه‌های پیشکی این ویروس خطرناک را در خود دارند. 6 کس دیگر علائم از ایبولا در جمهوری دموکراتیک کنگو
در گذشته است. سازمان جهانی بهداشت شرح داد که این سومین موج بیماری ابولا در کنگو در 2 سال اخیر می باشد. دیرکتور ژنرالی سازمان عمومی جهانی تندرستی تدروس آدان گیبروس نیز در توییترش اوج نو ابولا را تصدیق کرده قید کرده است که کووید 19 یگانه تهدید کننده سلامتی انسان ها نیست. طبق معلومات رسمی خروج بیماری کرونا ویروس ماه دکبر سال 2019 در چین آغاز یافت و طبق معلومات آخرین سازمان عمومی جهانی تندرستی در سراسر جهان شمار عمومی سرایت یافتگان از کرونا ویروس به 7.1 میلیون نفر می رسد. شنوندگان عزیز، شما آخرین تحولات این ساعت تاجیکستان و جهان را مستقیما روی موج رادیو مجیر شنیدید. سلامت باشید.